اے کاکا، کیا ہے؟ اندھا ہیں؟ ہاں۔ گنگا ہیں؟ ہاں۔ بھکھ لڳی ہے؟ ہاں۔ چلو اچھا، تیری کجھ کرے نا، تاں کݙا روٹی کھوے نا، کݙا وستی چوں پیندے ہیں۔ بھائی جان، اے گنگا وی ہے، اندھا وی ہے، کوئی امداد تھی سڳے ہا تاں ݙیو۔ تے تریجھی ڳالھ، اے ٻہوں بکھا وی ہے، کوئی روٹی پاݨی کوں کھواوݨا ہے، تہاݙی امداد تھی سڳے ہا تاں ݙیو، اللہ دے واسطے ݙیو۔ مہربانی بھائی جان، مہربانی۔ ہاں، دعا کیتی کر انہاں دا کر۔ ہاں، وت کیا تھی ڳئے؟ بھائی جان، اے بندہ ݙیہدے پئے، اے گنگا وی ہے تے اندھا وی ہے، تے تریجھی ڳالھ، اے ٻہوں بکھا ہے، پتہ نہیں ہݨ کتنے ݙیہاڑ دا بکھا ہے۔ اللہ دے واسطے کوئی امداد تھیوے تاں ݙیو، ایکوں روٹی پاݨی کھواوݨا ہے، دعا کریسی تہاکوں، اللہ دے واسطے ݙیو۔ دعا ہی کرائے۔ مہربانی بھائی۔ آ ڄل ڄل، تیکوں ہݨ ٻئی جاہ تے گھن ڄلاں، کݙا او ڳالھی کرے نے، متاں روٹی دے پیسے تھی پوون۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ وت کیہاں زکوٰۃ دی سکیم چلائی ودے ہیں؟ یار، اے بندہ جیڑھا نا، اے ٻہوں گنگا وی ہے تے اندھا وی ہے، تے تریجھی ڳالھ، اے ٻہوں بکھا وی ہے۔ کوئی تھی سڳے ہا تاں امداد کرو ہا۔ تے تساں نہیں کر سڳدے؟ یار، ساݙی فرصت ہوندی تاں اساں ایکوں نال لئی ودے ہوں ہا۔ تے اچھا، کوئی ݙیہدے ہیں۔ اے گھنو۔ اے پیسے تے تیری دید ٻہوں پوندی ہے، پتہ نہیں اندھا ہیں کیویں ہیں۔ اچھا بھائی جان۔ ہاں۔ کیا تھی ڳئے؟ ہاں۔ ہاں۔ ٹائم؟ ہاں۔ بھائی جان، ٹائم کیا تھی ڳئے؟ ٹائم 9 تھی ڳئے۔ 9 تھی ڳئے، 9۔ میݙے ڳل تاں 9:30 ہے۔ میں لیٹ نہ۔